والله ما عندي غير خمس ملايح انا وعيالي، قلت بعطيك واحدة. ماني رايح لين توفيني، غير الحكي ما يصير. شلون اوفيك؟ شلون يا ابن الحلال؟ شلون؟ ابي هالدلال. خذ الدلال، ايه بيصير ولد قصير. ابي النجر. بعد ما خلصنا والنجر بعد. خذ النجر، شكرا الله، خذ. السلام عليكم. يعني ابوك ما حد قدر يفكني منه. تشوفوني قاص ماني قادر ابلع ريجي. حسبي الله عليكم. ودلتاه اللي جزاها خزاها، اكل ذبيحتها واخذها بمطلاب. لو اخوياي اللي تردى جداها، ليتهم عن وخذة النجر غياب. والله اني ميس من رجاها. وان كان ابو خالد بدعواي ما ثاب، يعطي عطية ولا يحسب جزاها، ومن عرض يعطي عجايز وشياب. اقول تعال. على طول العمر. شو اخذ منك؟ 4 دلال ونجر. عطوه 8 دلال ونجرين، ما يصير خاطرك الا طيب. وبعد فوقهم كيس شكر وكيس قهوة وكيس هيل وذلولين. وسعت علي الله يوسع عليك، وفرجت همي الله يفرج همك. عز الله انك ما قصرت، عز الله انك ما قصرت. الله يجزاك الف خير. مرحوم يعرف الضعوف المساكين، ومرحوم يا رمز الفخر للقبيلة، يا جامع الحكمة مع البأس والليل، وكل العلوم الطيبة تنتمينا. يبكي عليك السيف والكيف والعين، يبكي عليك السيف والكيف والعين، وجاري نارك والقدر والنار.